جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھراواں کی السلام علیکم۔ اج اک بڑی پیاری اور خوبصورت ویڈیو گھنی تساں اگے حاضر ہوئے ہاں جناب۔ بالکل جناب، صبح صبح نا ٹائم ہے اور موسم ہے انتہائی زبردست چیز، بڑا خوبصورت موسم ہوئی گیا۔ صبح صبح اللہ تعالیٰ نی رحمت نا نزول ہویا، انتہائی تیز بارش ہوئی ہے، طوفانی بارش ہوئی ہے ساڑے اس علاقے چھترو ڈڈیال آزاد کشمیر۔ تے تساں کی میں بارش توں پہلے نے، بارش نے دوران اور بارش نے بعد نے مناظر دساں سارے، تساں کی امید کرساں پسند ایسن۔ صبح صبح نا ٹائم ہے جی، کافی زیادہ بارش نا امکان ہے، جھکھڑ ہوا چلنی بھی نال، اور بارش نے بھی کافی زیادہ ہوسی ہے، کافی زیادہ بارش صبح صبح نے ٹائم پر ہون آلی ہے اتھے۔ تکی سکنے ہو کہ کتنا زیادہ نھیرا پئی گیا۔ کالے بادل آئی گئے، آندھی طوفان، طوفانی بارش ہے۔ اللہ پاک خیر کرے۔ جناب، کتنی زیادہ تیز طوفانی بارش ہونی پئی ساڑے اتھے علاقے چھترو ڈڈیال آزاد کشمیر چ۔ صبح صبح نا ٹائم ہے، بارش انتہائی تیز ہونی ہے پئی، اور آفت جس کی آخنے، آفت والی بارش ہے، انتہائی تیز بارش نا نزول ہونا پیا صبح صبح نے ٹائم۔ باقی بارش نے مناظر بھی تکو، اس تو بعد نے مناظر بھی اج نے ساڑے اس ولاگ وچ بھی بالکل۔ باقی تکی سکنے ہو کہ انتہائی تیز بارش ہے تے موبائل بھی میں بڑی مشکل نال تھامیا وا کہ اتنی تیز بارش ہے، جھکھڑ، طوفان اور طوفانی بارش جناب ہونی ہے پئی ہے ساڑے علاقے چ، آزاد کشمیر وچ۔ اللہ پاک نی ذات خیر کرے جی، انتہائی تیز بارش ہے۔ باڑیاں تکی سکنے ہو کہ کتنی تیز بارش پینی پئی۔ صبح نا ٹائم ہے جی، اکدم بارش آئی ہے، نھیرا پئی گیا، اس کی وجہ تو بعد کافی تیز بارش ہونا شروع ہوئی پئی اور ہونی ہے پئی، کافی تیز بارش ہے۔ باقی انشاءاللہ بارش تو بعد نے مناظر بھی جڑے ہوسن، او بھی تساں کی دساں، اور پوری ویڈیو انشاءاللہ تساں کی اج ساڑا ولاگ ہوسی ہے بارش نے حوالے نال۔ جناب، انتہائی تیز بارش تو بعد تکی سکنے ہو کہ ساڑے اتھے اندر کتنا زیادہ پانی آئی گیا، کیونکہ کافی بہت زیادہ بارش ہوئی، جس نی وجہ تو پانی کافی زیادہ اتھے موجود ہے۔ بالکل جی، تساں تکی کنو کہ بارش انتہائی تیز ہوئی، انتہائی تیز بارش تو بعد جڑیاں باڑیاں نے انہاں چار طرف پانی پانی نظر ایسی جناب، پانی بہت زیادہ باڑیاں چ کھلی گیا اور آگت جی، آگت بالکل چڑھی ہے جی۔ ہن اس تو بعد موسم تبدیل اور سردی نا آغاز ہوئی گیا۔ تے آگت تو بعد موسم تبدیل ہوئی جانا اور سردی نا آغاز ہوئی جانا اور آگت بارش جیہڑی ہے وہ ہوئی گئی۔ کافی زیادہ تیز بارش تساں مشاہدہ کیتا، تساں تکی ہے کہ کتنی زیادہ تیز بارش ہونی سی پئی۔ تے اس تو بعد گرمی اور سردی نے درمیان بارش ہونی، جدوں یہ بارش ہونی تو پھر گرمی ختم ہوئی جانی اور سردی نا آغاز ہوئی جانا۔ اور بڑی پیاری اور بڑی سوہنی بارش اج ہوئی جناب ساڑے اتھے علاقے چھترو ڈڈیال آزاد کشمیر چ۔ صبح صبح نا ٹائم تقریباً 7:15 بجے نا، اس وقت نا جڑا ٹائم ہے وہ تقریباً 7:15 بجے نا ٹائم ہے۔ جناب، جناب، صبح صبح نے ٹائم بارش ہوئی، بارش تو بعد تساں تکو کتنا پیارا اور خوبصورت موسم ہوئی گیا۔ حالے تک بھی بادل اوپر آئے تے بارش نکی نکی لگی بھی، اور اس نے چ امید ہے کہ اور زیادہ بارش اج نے دن ہوسی۔ تے باقی ماشاءاللہ بڑا سوہنا اور بڑا پیارا موسم ہوئی گیا، باڑیاں چ پانی پانی ہوئی گیا۔ کافی زیادہ بارش ہونے نی وجہ تو جیہڑیاں باڑیاں ہن انہاں چ بھی پانی کھلی گیا اور موسم انتہائی خوبصورت نظر تساں اچھنا ہوسی۔ تے ماشاءاللہ ٹھنڈی ٹھنڈی ہوا چلنی پئی، گرمی تو بعد موسم ہوئی گیا جی چینج۔ موسم گرمی تو بعد ہن سردی نی طرف رواں دواں ہوسی ہے، کیونکہ اے بارش جیہڑی ہے، اے آگت اس کی آخنے، اور آگت تو بعد جیہڑا موسم ہونا، او تبدیل ہوئی جانا۔ تساں باڑیاں تکی سکنے ہو کہ کتنا زیادہ پانی کھلتا وا، کیونکہ بارش انتہائی تیز ہوئی، جس نی وجہ تو ہر طرف تساں کی پانی پانی جناب نظر ایسی۔ بچے سکول جلے جی، کیونکہ سکول نا ٹائم ہے، صبح صبح نا ٹائم ہے، بچے جانے پے سکولاں چ۔ اور انتہائی موسم پیارا ہوئی گیا بارش نی وجہ تو، بارش زیادہ تیز ہونے نی وجہ تو موسم انتہائی خوبصورت، ٹھنڈی ٹھنڈی ہوا اور صبح صبح نا ٹائم جناب۔